ککھیں دا گھر بݨا کریں، ٹنگ تیں ٻلیندا پئے۔ ککھیں دا گھر بݨا کنے، ٹنگ تیں ٻلیندا پئے۔ پکھڑو خدا دی ذات جیاں صفتاں سݨیندا پئے۔ مہربانی۔ ککھیں دا گھر بݨا کنے، ٹنگ تیں ٻلیندا پئے۔ پکھڑو خدا دی ذات جیاں صفتاں سݨیندا پئے۔ چیتا پٹیج ڳئے ایندا، لڳدا ہے بندے وانگ۔ چیتا پٹیج ڳئے ایندا، لڳدا ہے بندے وانگ۔ سجھ کوں ݙوپہر آئن تاں اکھیں ݙکھیندا پئے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ چیتا پٹیج ڳئے ایندا، لڳدا ہے بندے وانگ۔ سجھ کوں ݙوپہر آئن تاں اکھیں ݙکھیندا پئے۔ قدرت شعور بخشے تاں انسان بھوئیں اتیں۔ قدرت شعور بخشے تاں انسان بھوئیں اتیں، مٹی دا تھی کے لوہے دے بندے بݨیندا پئے۔ مہربانی، مہربانی۔ قدرت شعور بخشے تاں انسان بھوئیں اتیں، مٹی دا تھی کے لوہے دے بندے بݨیندا پئے۔ ݙاڈھا ہے اتلو جھڑ دی وی کاوڑ نہیں مردی پئی۔ ݙاڈھا ہے اتلو جھڑ دی وی کاوڑ نہیں مردی پئی۔ کچا مکان ݙیکھ کے چیہاں وٹیندا پئے۔ مہربانی۔ ݙاڈھا ہے اتلو جھڑ دی وی کاوڑ نہیں مردی پئی۔ کچا مکان ݙیکھ کے چیہاں وٹیندا پئے۔ آخر تے بندہ اپݨی بخشش دے واسطے، آخر تے بندہ اپݨی بخشش دے واسطے اللہ دی ہر شے اللہ دے ناویں کریندا پئے۔ اور شعر ݙیکھسو، اتھ بے وسی زمین دی کیویں ݙساواں میں، اتھ بے وسی زمین دی کیویں ݙساواں میں، جتھ وا جھلوݨا چور دے پیرے مٹیندا پئے۔ اتھ بے وسی زمین دی کیویں ݙساواں میں، جتھ وا جھلوݨا چور دے پیرے مٹیندا پئے۔ اینجھی ہے گرمی قہر دی سر ٻٹکدے کھڑن۔ اینجھی ہے گرمی قہر دی سر ٻٹکدے کھڑن۔ لڳدا ہے وت فقیر کوئی ٻوٹی بھنیندا پئے۔ مہربانی، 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 مہربانی۔ اینجھی ہے گرمی قہر دی سر ٻٹکدے کھڑن۔ لڳدا ہے وت فقیر کوئی ٻوٹی بھنیندا پئے۔ وکھرا انا پرست ہے ساحل سمجھ نہیں آئی۔ وکھرا انا پرست ہے ساحل سمجھ نہیں آئی۔ دھی دی ردا کوں ویچ کے پٹکی بچیندا پئے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ وکھرا انا پرست ہے ساحل سمجھ نہیں آئی۔ دھی دی ردا کوں ویچ کے پٹکی بچیندا پئے۔